ٿورو هوڏي وڃ، اسان کي ڪجهه اڪيلائي ۾ ڳالهائڻو. ڳالهايو ڳالهايو پاڻ ۾، مان توهان جي مٿان ڪو بار آهيان ڇا؟ پر. چاچا کيسي ۾ 500 اٿئي؟ ها پٽ، آهن ته سهي. ٻاهر ڪڍ. سمجهي ويس. پئسا وٺڻا آهن ڇا؟ چاچا هي نانگ اٿئي جو مٽي کائيندا. سڪي پگهار ۾ ته هنن جي پوري ئي ڪونه ٿي ٿئي. اچي هي وٺ. پگهار ڪانه ٿي مليو؟ موسيٰ! بس هاڻي بس. گهڻو ٺاهه ڪونه ٿي. تنهنجو کيسو گرم ٿيو نه؟ هاڻي کسڪ. موسيٰ کي تو اکيون ڏيکاريون. اڙي تون هتي ٻه ٽي سچون هڻندين، پوء پنهنجي گهر ڪونه ويندين ڇا؟ اتي توکي ڪير ڇڏائيندو؟ بس هاڻي بس موسيٰ، هوش نه وڃاء، هاڻي مان وڃان ٿو. واهه موسيٰ، تو ته ڪمال ڪري ڇڏيو. شبير توکي خبر ڪونهي، پوليس وارا چور کي ۽ چور پوليس کي ائين سڃاڻيندو آ جيئن اوڏ گڏهه کي. هنن کي خبر آ جيڪڏهن هتي اسان جي مٿان ٽارچر ڪندا ته وچ روڊ تي ڏنڊا کائيندا. باقي غريبن جي مٿان ائين ٿا وڃن جيئن هيٺاهينء تي پاڻي. مون سجاول کي تنهنجو نياپو ڏئي ڇڏيو آ. چئي پيو ته رات تائين ڪم ٿي ويندس. جيئن ئي شاهمير کي ڪورٽ پيش ڪندا، هڪڙي ٻه حاضري ۾ آزاد ڪرائي وٺندوسانس. پر موسيٰ! مون کي نٿو لڳي ته سجاول سچائي ڪري. چاچا چور ۽ ڏنگا ماڻهو زبان جا ڪڙا هوندا آهن پر دل جا صاف هوندا آهن. باقي رئيس ۽ وڏيرن وانگر ناهن جو زبان تي هڪڙي ۽ دل ۾ وري ٻيائي رکن. چاچا جيڪڏهن سجاول خان چيو آهي نه سمجهه ته ڪم ٿي ويو. هاڻي تون وڃي ٻه ويهاڻا ڏيئي مٿان سوڙ وجهي سمهي پؤ. مون کي سوڙ وجهي سمهڻو ناهي، مان نواب خان جي راتين جو سڪون برباد ڪري ڇڏيندس، جيسيتائين منهنجو ڪونڌر پٽ ٻاهر نٿو اچي. جلد ملنداسين بابا. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.